مسئلہ شیں حاجی کمالان ءَ مرحوم حاجی کمالان وڑیں شاعر نیں بی۔ 1000 سال ءَ در کئے ایران توکا یا پاکستان توکا۔ ملا غلام قادر ءَ آئی مٹ نیں بی۔ 1000 سال ءَ در کئے کادکا۔ اچھا، دگہ مشند واجہ بزرگیں شاعر تاں، رمی بیتا، سالمی بیتا، پیزو بیتا، مزار بیتا، بشان بیتا، اے دگہ آ دگر۔ اشانی مٹ نی چون شر بی، کئے شر کنتے؟ مشینری چیز نہیں کہ روکی بنائینی یا شوتا دگری ہمائی وڑا بنائینی۔ اے نہ با نا۔ بلے مردم چی کنے؟ مردمانی قصور نہیں۔ مردمانی قصور نہیں، بلے مردم جہد بکنن گوں۔ جہد بکنن گوں کہ اشانی وقتیں لوگے کہ تو بندے بنا دار میں کنے یہ صبر دے اشتن چکا پدا بلاکا چست کنی، گڑا اے لوگ دیر نہ کن کپگا۔ اگہ بنا بلاک کنی، سنگ کنی، گڑا صبر ہرچی آ بن مضبوطی داری۔ کہ ما وقت مضبوط میں بنا، ما برابر میں شما واسطہ، گڑا شما وتار داشت کت کنے۔ اگہ ما ادا پشتا جالا بڑوریں، صبر گڑا ہرچ وڑے وسائل بہ ما آ رواں۔ اصل گپ اش انت کہ یک جنینے بہ بی، مردے وڈی سہری داں، زری داں، مال داں، بلکیں کروڑ کلداری سرا خرچ کاں۔ بلے ہما جنین توکا کہ حالت نہ گندی، برو چنڈے نان بیار شو کورے برو بوار۔ آپ پیٹی بیار شو کورے برو وبور۔ بنڈاں پکاں، وہ نان شو ودان نہ گندی ہے۔ گڑا آ مرد اینکرا مال داتا، ہمیں مرد دل پروش میں مالاں سر ودی جنین جندا یل نہ، جنین اوشی ترا گوس برا۔ نی یک کاری توکا اشی مان ہمیشیں کہ مردم ہچ نہ گندی گڑا کارا گوس برا نا۔ ما تا پنچ پشتا، پنچ پشتا اے شاعری، اے مذاق چیزے نے ابا بیتیں، ہر کسا کت کت، ہر کسا دمبورو دستا کنگ، ہر کس زان۔ دیوان نندگ ہر کس زان سرجا چیرا کنگ۔ بلے اے بلاہیں یک، اے بلاہیں مشینری، کاریگری۔ اے من اے ہر کس منا جست کن، اے منا جست کن، زہیرونکا کجا، اوشی زہیرونکا کجا، اوشی زہیرونکا کجا، انی تو منا یک مردمی در بگیج کہ 30، تقریباً 20 زہیرونک باں کل ٹوٹل۔ اے زہیرونک کجا گرگ باں؟ اے زہیرونکانی ٹار چینکرگاں، چینچو بندا کایاں پرشاں، ما پنچ شش پشتا مئے کسیں مردماں لکھتگاں۔ او مئے کسیں قبیلہ شاعر پسند بیتگاں، آہاں چہ رمیا، چہ سالمیا، چہ پیزوا، چہ مزارا، چہ ایدگراں، آدگراں گراں کتگاں، اتکگاں ادا، ادا منی مردم بیتگاں، منا داتگاں۔ ہمے کتاب منی کرا استاں۔ انی تو یک مردمے در بگیج کہ زہیرونکاں کامل بوشی کہ اولی زہیرونک اشیں، اشی پشت اشیں، اشی پشت اشیں، اشی پشت اشیں، دانکہ داں 20 ءَ پورا بباں، اے 33 ٹاٹاں داں اے وڑ اے وڑا جنگ بیں، بے یکے منا بوشی۔ من بالکل وتی دل ءِ توکا منی ضبط ءَ، من کتاب بھی نہ چاراں، ہچ نہ چاراں، من گوشاں کہ پلان زہیرونک ءِ پشتا پلانی، پلان زہیرونک ءِ پشتا پلانی، پلان زہیرونک ءِ پشتا پلانی، آئی انچو ٹاٹ ءَ، انچو بندا کٹی، انچو بندا کٹی، من سجیناں اے یک یک ءَ دیاں۔ منی رندا باز مردم کپتا کہ تو زہیرونکاں گوشاں کن، ما اشاں کتاب بنائینے، تو کتاب بنائینے، ابا تو بہا کنے پہ وتا کمائینے، منی چے؟ ہاں، من اے بدیا نہ کناں، شمارا گوشانے، من اشاں چیز گار مباں، بلے گڑا منی واسطہ ہچ۔ ما چو بگوشاں گوں۔ مارویں سیرکیا بلوچے غریبے لوٹی بیا شپے پریات کن، ما کواریں کواریں زر صحبات کن، پاکستانی بی، اگاں پول بہ 20,000، ایرانی بہ 2 میلیون، 2 میلیونی پاکستانی چنچو بی؟ 20,000 پدا نہ گودی، کمتر بی انگا۔ نی، اے و کارے نہ، ما کنگانی نا۔ بلے ہمے براتانی ما آواز کجا، بلے مئے دولتانی طرفا مارا چیزے برستیں گوں، مئے یک دیمرویں مردم یا مئے شفارتے بکتیں دیما ہو جائے، اے مئے مرد، اے مسئلہ شیں مئے کستیں ادیباں، گشنداں، شاعراں، اے بمراں، اشانی رندا ہمے چیز گار با، ما نزانیں کجا آیاں۔ کجا آیاں ہمے چیز کجا؟ اے ما چمات من ترا گوشاں، اشانی آخری من بچتگاں، من مرتاں، من پیر مرداں، من 60 سال عمر آتیاں، من مرتاں، اے گار باں۔ اے پاک رواں کسی زہیرونک نام نزان۔ دے دلی دالی وار کجا نا۔ دیدلی دالی ہر کس زان، بلے ایشان نزان کہ ایشی نام کئیں، اے کجا کٹی، کجا شروع بی۔ لوگ دروازہ کا سب برا پٹ نہ کنا، دیما پٹ کن۔ برزا کس در نہ کپی، لوگ تہا نہ پتری۔ رند، ای و رندا چون بی، رندا ایشانی گوشوک انچو کہ سب برا در کپن لوگ دروازہ ڈولا۔ نزاناں کہ زہیروک چی یے۔ او ہرچ کہ زہیرونکے یا کہ تو کشے، ہما زہیرونکے آئی ردم نقطہ کجامیں در کئیتیں۔ جناں مانی اشکنگاں، شعراں جنگاں، منا دل نہ من گوشگا، من گوشاں بلے سک کن، بلے ما من کرا سوج بگراں۔ آ جنگاں سیمے زہیرونکا چست کناں۔ او دالی دلی تو دالی دلی، او دالی۔ ایشی نو کجا نقطہ جا؟ دنے، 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 دنے۔ اڑے ایشی نہیں۔ پر تو ایشی جنے، ایشی وتا زہیرونکے ہستیں۔ ایشی وتا چیزے ہستیں۔ یا کہ جنتے، اے، نی چے گوشی؟ دے دالو، دے دالو، دالو، دالو۔ اڑے ایشی کہ نہیں۔ ہاں؟ ایشی کہ نہیں، تو ہر چوکا مرو پسا چیر مدے کہ شیر بی مچی۔ و چی بگوشیں یار، کجا گپا بجنیں، گپ جنیں، بازیں گپ جنگا یکی بلکن دلا کاری تنگ بی پائدہ۔ پیغمبر اللہ تبارک تعالی چہ وتی کبریائی، چہ وتی زورا، چہ وتی بزرگی بادشاہی، اللہ بہتر زان آئیا آنی وجود بنائیں۔ بلے دگہ چند چیز ہستن کہ آہاناں چو آنی چے نیست۔ یکے حضرت موسی علیہ الصلوۃ والسلام ءِ ہمے عصا کہ اژدہا بنت، ایشی عربی پتے وجود نی۔ یکے صالح علیہ الصلوۃ والسلام ءِ اشتر چہ کوہا درت، آستانا گوشتا پلان لڑے چوکیں، اوس غیبا چہ اتکا۔ یا بھی ہمے براق چہ آسمانا اللہ تبارک تعالی راہ دا نبی پاک معراج ءَ برتے۔ او ہمے براق ءَ روں ہم وجود نیست۔ ہما براق حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام کہ ہمے ٹیما پیش دار گپتگ ات، آئی ذبح کنگ وقتا آت، ایشی عربی وجود نیست، پتی وجود نام نیست ایشی۔ باقی آ دگہ درو آہانی یک پتی وجود ہستیں، یہ نامے ہستیں، حق یا ناحق بلے ہستیں۔ یعنی اے چیزاں ما گپ جنگا اتاں۔ نو مسئلہ چی کہ ما ہمے شاعری گپا جنگا اتاں، زہیروں شاعر کہ ہستیں بندادیں شاعر پوریں ایڈیں زہیروں تو چست کو، نی شاعر سرا کہ چست کو، نی تو وتی گپ جنے یا لینا روے یا کچھ کنے، بلے فی الحال زہیروں شاعرا چی، شاعر چہ زہیرونکا چست بی۔ زہیرونکا کہ چست بی، زہیرونک آئیے نقطہ گیشینی کہ اے زہیرونکیں، اے نقطہ روتیں، اے طرز روتیں۔ جب تک زہیرونک چست مکنے تو نزان من کجا نقطہ بروں، دے دالی دلے و چو، چو، ہے جاننتے، انچیں مردم ہستیں گڈ نی بزگ جاننتے، مجبوراں شوقیں، آنی بی گناہ نہیں کہ آن گٹ نہیں۔ نی من بگوشاں کہ کو منا گٹ ہستیں، نو من زہیرونک سرا جناں، نی انچیں ہستیں کہ اے گٹ ہدائی بہاری، یکے اردنتے، یکے نہ دنتے، بلے آنی شوقیں، آ جننتے، چونیں کہ آ یلہ دیاں کہ آنی گٹ نیستیں کہ آ گوشاں من شاعر نہ جنیں، مارا گٹ نے، ما زہیرونک جت نہ کنیں۔ نہ، نہ، شاعری یلہ مہ دیے۔ ایشی ہرچون کوشش کنیں دیما بہ برے۔ بلے بزاں مسئلہ اش کہ من یک راہبندے کشکے شماردا کہ اے زہیرونک ہستیں شاعرے سمجھو، ہمودا کہ چک وانگا رو الپیں۔ الپا کہ زیری نی بے تے سے نی واناں کن دیما رو۔ جب تک الپا مزانتیں گڑ دیما و یا یا و نہ رو نا۔ کدی نی میں استادیا جتا مرچاں کس شعر جنگا نہ انت۔ کم کہ من دو سے گپ گوشانے گوشدار۔ گندے بلا گوشتاں، او گندے میں تراں کاڑینان، سرداراں مزن نامینان، راجی واجہاں جوانینان۔ کہ بالا چڑے، او بالاچ مئے پسند مسکانی، گوگیچ کینگ و کستانی، کہ رنگ رایاں مرو چوٹینان۔ تو گران مشکدانی، بلے چیر تر ریڑے۔ گڑا جنگی چیہان سر بر رہی۔ آبری باغ زنی سرداری ٹھگو سڑی جار تورم زنی سم نا کے پدی روچی یکنا گاہی یا حالی آرتگ گوالا گوال و گما گورگی جان گوال و گما گورگی جان جنگی گندے پوت روان پسینان ورنا یان صدو شستینان ورنا گوں سلام ہاں ریت کن لانک لانکی سکلی بستن امیری دوروان لک بیتانی کاٹاری دوگو شیزورتن گیرے تو پگو ناچارانی۔ منی مستریں کمک منی مہر ایں۔ منا مہر بدیاں، منی گوما سلام و دعا بباں۔ شریں شریں مستریں و کستریں درو۔ دئیگا چنت روچگا دئیگا دئیگ سیر بی، ماہے داں، سالے داں۔ انا ای وقتینے، انچو وقت خدایا گوازینتا، انگا گوزی۔ شاید دولت مداں، شاید قوم مداں، ہچ مداں، ای گوزاں۔ اشانی واسطہ ما پریشان نہ ایں۔ بلے منا گیشتریں مدد مہریگیں۔ منا گیشتریں مدد یکجہتی و محبتیگیں۔ منا گیشتریں مدد منی جست و پرسیگیں۔ منا اے چیز من طلبگاراں، من اے چیز مدد تا لوٹاں۔ گپ اشیں کہ او ٹٹوا لٹ و ہزاریا اشارہ۔ نا؟ آڑالے ہرے بی بجن لٹا، بجن لٹا نہ روتے تو کہ آپسا سوار بہ پاداں سرنے آزاں کہ منا چنچو اسپیٹا تاچی۔ من ہمے گپا جناں کہ باریں دوست کئیں، دشمن کئیں، کیا مئے محبت و دوستی ہستیں، کیا نیستیں۔ مارگ یکے شریں مردمے، بوشی مارگ، مارگ سر چمانی۔ یعنی شریں مردمے بوشی مارگ، مار آئی مارگ بھی سر چمانی کہ چونا ما مریں۔ شمارا خصوصی اعلانی بیگا یعنی ضروری۔ گوشاں درا کنے۔ شاعری نے گشندہ، مارا گشندہ گشگ بی، شاعراں ما نہ گشیں، شاعراں ما شعر بستگ۔ گشندہ یا منی کرا گپتا بیماری یا پاک تاثرا ایریں گشندہ ای۔ ایشی پادانی ساہ شتا، دستانی ساہ شتا، سر ساہ شتا، اتکا بدنا گبیر گبیر رائیں۔ اگاں اے شپیں یا باند شپیں یا باند صحبیں۔ اے در کئیت، اے ساہ منی گشندہی ء چہ خلاص، چمدا چہ من چہ گشندہی ء نی منی دل گوشگائیں کہ وتارا فارغ کن، وتی اعلان ہم ہمشی کنگایاں و شمارا کستر مستراں جست کنگایاں۔ و ایشی کہ درات گڑا من دلمانے چہ گروہانی چہ درکایاں۔ گروہاں درآیگے منی امید ہستیں۔ تو ما چند مردمیں، ہمے 10 8 مردمیں، وت موتا گپائیں، صد و چیزے مردم، یکی سلامی مئے واسطہ راہ نداں۔ مسترین ما و نزانیں کئے کئے گونے، کئے گونے، ما کس چون گوشے کہ پلانی پلانی۔ ما نزانیں کئے گونے، کئے گون نہیں نا۔ یک سلامی راہ نداں مئے واسطہ، مئے کمکیں خاطر وش بی کہ اے واجکارے، مزنیں مردمے، شریں مردمے، تاریخ دانیں مردمے، او پشتکی مردمے، ایشی مرچی ما کریں مردم نہیں، زانتکار، کریں زانتکار بھی نہیں کہ ما بگوشیں کہ دنیا توکا نی پہلوان و گشندیں زانتکارے کو تانا مانا من ہچی نہ، من درستانی زانتکارانی نزانتکارانی کمتریں منا۔ یعنی من درستانی نزانتکار تراں۔ ما ہمیچو سمجھاں کہ من درستان نزانتکار تراں۔ من لوٹاں من دگرا جستی بگراں، گپے بسکاں۔ او شمارا ما جست گرگایاں، شمارا چہ مشورہ کنگایاں، منی دل ایشیا لوٹگائیں، شما منا راہی بدیے۔ من دل گوشی نی بس انت، 45 سالے ما اے کار کتا، ما ہما یکیں میہا بستگیں۔ دیما روگا نہیں نا، نی مردمے دل پروش بئیگائیں۔ ہما جنین مثال نا۔ نی شما منا راہی بدیے، من دل گوشی ہمی مرچی وتی اعلان کتا، باندا وتارا گروہ کش و وتارا لاپتہ کن۔ عزیز جان، منی تی درد، منی تی درد کہ ہستیں دے قوم نبی۔ منی تی دردا پنجاب مردم نہ ماری، منی تی دردا خیبر پختونخوا مردم نہ ماری، منی تی دردا سندھ مردم نہ ماری، منی تی دردا گجر نہ ماری۔ منی تی درد ماروک مئے بلوچ ہیں۔ مئے بلوچ انی مئے دیما مار چے کناں۔ انی مئے یک گونڈیں غلطیں کارے بکنیں، بچا سادہ مارا گٹا دے، مارا پجا کاراں، دمانا درگیجیں، پلان جاگہ لوگ انتے، برو گرتی بیارتے۔ جیل کنے یا کشتے یا لٹ دے۔ گڑا مئے حقا، مئے لوگا نزاناں، مئے جاگہ نزاناں کہ ما کجا نشتگیں، مئے کار روزگار چی ایں۔ مرچی باندا ہرچ ملک میڈیا دوریں، سوشل میڈیا دوریں، ہرچ ملک سرپدیں، ہر کسی بارا یک نونکے چکے شپا پیداک بی، صوبہ سرکار سہی ایں کہ چک دوشی شپ اینکرگا پیداک بیتا، اشی نام کئیں، جنکے یا بچکے۔ گڑا مئے جندے واری بزی سرپد نہ آں؟ سرپداں۔ زاناں مئے بلوچ مئے حالتا سرپد نہ آں؟ سرپداں۔ بلے گپ اشیں کہ ہما آپ من دپا کودک زیر پہ ما لگت زور پیدا تر نہ، زور نہ کہ ما بروں آپ چیرا آپ ببچہ نہ۔